الان نرجعوا لاستفزاز المسؤولين. تسمع واحد كما هذا يرحم باباك، اسمعوا هذا المسؤول هذا واش راه يقول، اسمعوا اسمعوا السيد دحمان هذا واش راه يقول، اسمعوا. Le Maroc est un grand pays. Je déclare solennellement que le Sahara est marocain. Le Polisario restera à jamais dans les provinces de Tindouf. Je déclare solennellement que le Sahara est marocain. Le Polisario restera à jamais dans les provinces de Tindouf. OK، هاي يا سيدي هذا البنادم هذايا اللي ربي حصلنا فيه، هذا الكائن الهلامي اللي ربي حصلنا فيه، يقول كلام غير مسؤول، ما عنده لا ساس لا راس. إذا خطاب مثل هذا خطاب محبط مزعج مستفز، يخليك تهدر من نيفك، تولي من نيفك تهدر.